صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، زمین و آسمان سارا بنا اللہ ہی اللہ ہے، زمین و آسمان سارا بنا اللہ ہی اللہ ہے، نہ ساقی ہے نہ ساغر ہے، نہ میں ہے اور نہ میں خانہ، نہ ساقی ہے نہ ساغر ہے، نہ میں ہے اور نہ میں خانہ، یہ اوہام جہاں فانی بقا اللہ ہی اللہ ہے، یہ اوہام جہاں فانی بقا اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، یہ اجسام زمین سارے وہ اجرام فلک سارے، یہ اجسام زمین سارے وہ اجرام فلک سارے، یہ سب ہیں نام کے دھوکے رہا اللہ ہی اللہ ہے، یہ سب ہے نام کے دھوکے رہا اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، مریضوں ڈھونڈتے کیا ہو طبیب سوچتے کیا ہو، مریضوں ڈھونڈتے کیا ہو طبیب سوچتے کیا ہو طبیب سوچتے کیا ہو، دوا اللہ ہی اللہ ہے، شفا اللہ ہی اللہ ہے، دوا اللہ ہی اللہ ہے، شفا اللہ ہی اللہ ہے، فضا کی کیفیت کیا ہے، ہوا کی ماہیت کیا ہے، فضا کی کیفیت کیا ہے، ہوا کی ماہیت کیا ہے، فضا اللہ ہی اللہ ہے، ہوا اللہ ہی اللہ ہے، فضا اللہ ہی اللہ ہے، ہوا اللہ ہی اللہ ہے، جہاں والوں تمہیں جو کچھ ملا تم کو مبارک ہو، جہاں والوں تمہیں جو کچھ ملا
تم کو مبارک ہو، مجھے اب تک ملا ہے تو ملا اللہ ہی اللہ ہے، مجھے اب تک ملا ہے تو ملا اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، نہیں ہو کر بھی ہونا کیا ہے بس اس کو سمجھ لینا، نہیں ہو کر بھی ہونا کیا ہے بس اس کو سمجھ لینا، بس ایک عدم اضافی کے سوا اللہ ہی اللہ ہے، بس ایک عدم اضافی کے سوا اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، زمین و آسمان سارا بنا اللہ ہی اللہ ہے، ظہور و غیب میں اس کے سوا کوئی نہیں ملتا، ظہور و غیب میں اس کے سوا کوئی نہیں ملتا، سوا کوئی نہیں ملتا، کھلا اللہ ہی اللہ ہے، چھپا اللہ ہی اللہ ہے، کھلا اللہ ہی اللہ ہے، چھپا اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، یہ منزل کیا ہے مقصد کیا سفر کیا اور اقامت کیا، یہ منزل کیا ہے مقصد کیا سفر کیا اور اقامت کیا، جو مخفی تھا وہی ظاہر ہوا اللہ ہی اللہ ہے، جو مخفی تھا وہی ظاہر ہوا اللہ ہی اللہ ہے، جدھر دیکھو ادھر جلوہ نما اللہ ہی اللہ ہے، زمین و آسمان سارا بنا اللہ ہی اللہ ہے۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، صدق اللہ العظیم۔ معزز و محترم
خلفائے کرام و برادران طریقت اور غلامان اولیاء، عاشقان مصطفیٰ، محبان خدا۔ عاشق مصطفیٰ کسے کہتے ہیں؟ حقیقت میں وہ خدا کا عاشق ہوتا ہے۔ مصطفیٰ کا عشق اور خدا کا عشق الگ نہیں ہے۔ مصطفیٰ کی محبت الگ اور خدا کی محبت الگ نہیں۔ مصطفیٰ کا پیار اور خدا کا پیار دو الگ چیزیں نہیں۔ مصطفیٰ کا دیدار خدا کا دیدار، مصطفیٰ کی محبت خدا کی محبت، مصطفیٰ کا عشق خدا کا عشق، مصطفیٰ کو دیکھنا خدا کو دیکھنا، مصطفیٰ کے ہونا خدا کے ہونا، خدا کے ہونا تو مصطفیٰ کے ہونا۔ خود مولانا سرکار نے کہا کہ من رآنی فقد رأى الحق۔ ایک ایسا جملہ ہے، سمندر اس کے اندر ہے، بظاہر ایک چھوٹا جملہ ہے، جس نے مجھے دیکھ لیا اس نے میرے رب کو دیکھ لیا۔ جو میرا ہو گیا وہ خدا کا ہو گیا، جسے میری مرضی مل گئی اسے خدا کی مرضی مل گئی، جس سے میں خوش ہو گیا اس سے میرا خدا خوش ہو گیا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ وہ ذات، وہ غنی عن العالمین، نہ اس کی ذات سمجھ میں آتی ہے نہ اس کے صفات سمجھ سکتے ہیں، وہ سمجھ سے بالا ہے، وہ خدا ہے، وہ کہاں سمجھ میں آ سکتا ہے؟ سمجھ کا خالق سمجھ میں کہاں آئے گا؟ عقل کا خالق عقل میں کہاں آئے گا؟ ہائے ہائے ہائے، اسے کیا جانے۔ سبحان اللہ عما یصفون، تو جو بھی بولے گا اس سے الگ ہے وہ۔ یار میرا عجب رنگیلا ہے، یار میرا عجب رنگیلا ہے، سب میں رہتا ہے پر اکیلا ہے، سب میں اسی کا جلوہ، اس کے بغیر کون موجود ہو سکتا ہے؟ اس کے بغیر کون سن سکتا ہے؟ اس کے بغیر کون دیکھ سکتا ہے؟ اس کے بغیر کون بول سکتا ہے؟ اس کے بغیر کون سجدہ کر سکتا ہے؟ اس کے بغیر کون قیام کر سکتا ہے؟ اس کے بغیر کون اللہ اللہ کہہ سکتا ہے؟ اس کے بغیر کون ایمان لا سکتا ہے؟ وہی وہ ہے۔ یار میرا عجب رنگیلا ہے، عجب رنگیلا ہے، اس کے رنگ پہ قربان، صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ۔ ارے رنگ ہے تو اسی کا رنگ ہے، سب میں رہتا ہے پر اکیلا ہے، سب میں رہتا ہے پر اکیلا ہے۔ آہا ہا ہا آہا، وہ کہاں سمجھ میں آ سکتا ہے؟ پھر اس کے بندوں کی فطرت میں اس کی محبت ہے، بندہ اسے چاہے بغیر رہ نہیں سکتا۔ انسان کا کام محبت کرنا، انسان انس کے بغیر نہیں رہ سکتا، وہ پیار کرنا چاہتا ہے، اس کی فطرت میں پیار ہے، اس کی فطرت میں عشق ہے، اس کی فطرت میں محبت ہے، وہ محبت کے بغیر رہ نہیں سکتا، وہ محبت کے بغیر انسان ہے تو محبت کرے گا، انسان ہے تو محبت کرے گا، کیونکہ اس کی تخلیق ہی محبت سے ہوئی، اس کی یہ پیدا ہی ہوا محبت کی وجہ سے۔ کنت کنزا مخفیا فاحببت ان عرفا فخلقت الخلق۔ وہ خلق کون؟ انسان۔ انسان محبت کے بغیر سانس نہیں لے گا، کسی نہ کسی کو چاہے گا، باپ کو چاہے گا یا ماں کو چاہے گا، بھائی کو چاہے گا، بہن کو چاہے گا، گھر کو چاہے گا، مال کو چاہے گا، کسی نہ کسی کی محبت میں رہے گا، کسی نہ کسی کی محبت میں رہے گا، مگر یہ محبتیں کام آنے والی نہیں۔ سمجھ کے چاہے گا تو محبت اسی سے ہوتی ہے، محبت کا مستحق ہے تو وہی ہے۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا معبود الا اللہ، لا موجود الا اللہ، لا مشہود الا اللہ، لا محبوب الا اللہ۔ موجود سے محبت ہوتی ہے، مشہود سے محبت ہوتی ہے، معدوم سے کیا محبت ہوگی؟ میت سے کیا محبت ہوگی؟
جاہل سے کیا محبت کرے گا؟ بہرے سے کیا محبت کرے گا؟ کوئی اندھے سے محبت کرتا ہے؟ اندھے سے کوئی محبت نہیں کرتا، بہرے سے کوئی محبت نہیں کرتا، عاجز سے محبت نہیں کرتا، جاہل سے محبت نہیں کرتا۔ محبت کس سے کرتا ہے؟ عالم سے محبت کرتا، دیکھنے والے سے محبت کرتا، سننے والے سے محبت کرتا، سمجھنے والے سے محبت کرتا، ارے کرنے والے سے محبت کرتا، نہیں کرنے والے سے محبت نہیں کرتا۔ جو بھی محبت کرتا فاعل سے محبت کرتا۔ کس سے محبت کرتا؟ فاعل سے، لا فاعل الا اللہ۔ جو بھی محبت کرتا بصیر سے محبت کرتا، کو بھی محبت کرتا سمیع سے محبت کرتا، انہو هو السمیع البصیر۔ ارے وہی سننے والا، اس کے سوا کوئی سننے والا نہیں، وہی دیکھنے والا، اس کے سوا کوئی دیکھنے والا نہیں، وہی دینے والا، اس کے سوا کوئی دینے والا نہیں۔ کیسا دینے والا، کیسا قربان ہو جائیں ہم، دیتا ہے مگر دیتا ہوا دکھتا نہیں، تمہاری شان رکھتا ہے۔ اللہم صلی علی سیدنا وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ تو محبت ایک سے ہوتی، کس سے محبت ہوتی؟ جو اپنا ہے اس سے محبت ہوتی، جو تمہاری حاجتوں کو پورا کرتا ہے اس سے محبت ہوتی، جو تمہاری ضرورتوں کو پورا کرتا ہے اس سے محبت ہوتی، جو دیکھنے والا ہے اس سے محبت ہوتی، جو کمال والا ہے اس سے محبت ہوتی، جو جمال والا ہے اس سے محبت ہوتی۔ بس سچ بتاؤ کہ کمال ہے تو کس کی ذات میں ہے؟ جمال ہے تو کس کی ذات میں ہے؟ حسن ہے تو کس کی ذات میں ہے؟ ارے یوسف جس کا بندہ ہے اس ذات میں کیا حسن ہوگا؟ یوسف کے خالق میں کیا حسن ہوگا؟ انبیاء کا جو خالق ہے اس کے اندر کیا حسن ہوگا؟ ارے مصطفیٰ کا پیدا کرنے والا وہ کیسا ہوگا؟ وہ کیسا ہوگا؟ تو بندے کی فطرت میں اس کی محبت ہے، بندہ تڑپ جاتا ہے، کوئی سمجھ کے چاہتا، کوئی نہیں سمجھ کے چاہتا، چاہتا تو اسی کو چاہتا ہے، سمجھا تو محبت اسی سے ہوتی ہے۔ تو سمجھتا ہے میں بھائی سے محبت کر رہا ہوں، نہیں، تو بھائی سے نہیں کر رہا ہے، حقیقت میں تو بھائی کے خالق سے محبت کر رہا ہے۔ تو سمجھتا ہے میں اپنی بیوی زوجہ سے محبت کر رہا ہوں، نہیں، تیری محبت زوجہ سے نہیں ہے۔ اگر زوجہ سے ہوتی تو مرنے کے بعد بھی زوجہ سے محبت کرتا، نہیں کرتا، وہی زوجہ رہتی، لے جا کے مٹی میں ڈھیر ڈال دیتا، مٹی میں دفن کر دیتا ہے۔ کیوں؟ وہی زوجانہ، وہی جس نہیں، یہ کسی کا جلوہ تھا، اس جلوے سے میرا لگاؤ تھا، اس سے میری محبت تھی، میں دیکھتا تو اسی کو دیکھتا تھا، سنتا تو اسی کو سنتا تھا، پکڑتا تو اسی کو پکڑتا تھا۔ حل الحق محسوس والخلق معقول۔ ہائے ہائے ہائے، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اسی لیے پیروں کے دامن کو تھامتے ہیں۔ پیر کہیں لے جا کے ملاتا نہیں، کہاں لے جا کے ملائے گا؟ خدا کہاں ہے، تو کہاں ہے؟ کہیں لے جا کے ملاتا نہیں۔ سامنے بچہ بیٹھا ہوا ہے، میرے فیضان شاہ صاحب قبلہ، اللہ ان کی عمر دراز فرمائے، سلامت رکھے۔ یہ میں نہیں کہہ رہا ہوں، فیضان کہہ رہے ہیں، فیضان کا فیضان ہے۔ میں کچھ کہنا چاہتا تھا، کچھ کہہ رہا ہوں، کیا کہہ رہا ہوں مجھے نہیں معلوم۔ سامنے بچہ بیٹھا ہوا ہے، نظر نہیں آتا، بس پیر کا کام چشمہ لگانا ہے۔ پیر چشمہ لگاتا ہے، خدا سے لے جا کے یہ کیا ملائے گا؟ خدا کہاں ہے جو لے جا کے ملائے گا؟ چشمہ لگاتا ہے، ہر ایک کے پاور کو جانتا ہے، وہ اس کا پاور کیا ہے، اس کا پاور کیا ہے، اس کا جیسا پاور ویسا لگاتا ہے، ہاں چیخ مارتا ہے۔ اسے کہیں جا کے ملنے کی ذات نہیں، وہ فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ۔ اللہ کو دیکھنے کے لیے
پانے کے لیے کہیں جانے کی ضرورت نہیں، تو جدھر ادھر، ان کو دیکھنا تو اتنا پلٹنا، رحمت اللہ صاحب کو دیکھنا تو اتنا تو ہونا، اللہ کو پانے کے لیے دیکھنے کے لیے اتنی حرکت کی بھی ضرورت نہیں، یوں پلٹنے کی بھی ضرورت نہیں، تیرا مولا تیرے سامنے، تیرے پیچھے، تیرے اوپر، تیرے نیچے، تیرے اندر، تیرے باہر، هو الاول هو الاخر هو الظاہر هو الباطن، اول بھی وہی، آخر بھی وہی، ظاہر بھی وہی، باطن میں کہاں جا کے دیکھتا ہے؟ پانی میں مین پیاسی، پانی میں مین پیاسی، مجھے سنی سنی آوت ہانسی، پانی میں مچھلی پیاسی ہے، تنی لے مین تنی لے، ارے مجھے یہ سن کے ہنسی آتی ہے، پانی میں مین پیاسی، مجھے سنی سنی آوت ہانسی، اللہ کہاں ہے، کیسے ملنا؟ ارے یہ سوال پر ہنستا ہے عارف ہنستا ہے، ارے تیرا باپ تیرے قریب نہیں ہے، تیری ماں تیرے قریب اتنا نہیں ہے، تیرا بھائی اتنا قریب نہیں، تیرا دوست اتنا قریب نہیں، تو اتنا قریب نہیں جتنا تیرا رب تیرے قریب ہے، نحن اقرب الیہ من حبل الورید، قریب نہیں اقرب، اب وہ کتنا قریب ہے وہ جانے، وہ قریب ہے، وہ قریب ہے، ہم بعید ہیں، وہ ہم سے قریب، ہم اس سے دور، وہ ہمیں دیکھ رہا ہے، ہم اسے نہیں دیکھ رہے ہیں، وہ ہمیں پا رہا ہے، ہم اسے نہیں پا رہے ہیں، وہ ہم سے محبت کرتا ہے، ہم اس سے محبت نہیں کرتے ہیں۔ بور ہو رہے ہیں کیا؟ ابھی میں اپنے موضوع کی طرف آیا نہیں، کیا کہہ رہا ہوں مجھے نہیں معلوم، اچھی بات ہے تو لے لو، آپ کے شایان شان نہیں ہے تو چھوڑ دو، مجھے مزہ آ رہا ہے، میں مزہ لیتا ہوں اور جا رہا ہوں، آپ کو مزہ آ رہا ہے یا نہیں میں نہیں جانتا۔ نحن اقرب الیہ من حبل الورید، تیری رگ جان سے بھی زیادہ میں قریب ہوں، کتنا قریب ہیں، کتنا قریب ہیں، اللہ دکھاتا ہے، اللہ سناتا ہے، اللہ کہلواتا ہے، اللہ جلاتا ہے، اس کے سنانے کا طریقہ الگ ہے، اس کے جلانے کا طریقہ الگ ہے، اس کے چلانے کا طریقہ الگ ہے، اس کے کھلانے کو سمجھ گیا تو جان دے دے گا، اس کے کھلانے کو سمجھا تو روزے ہی میں رہ جائے گا، اس کے کھڑانے کو سمجھے گا تو قیام سے ہٹے گا نہیں۔ ہائے ہائے ہائے، اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد، نحن اقرب الیہ من حبل الورید، وہ رگے جاں سے بھی زیادہ قریب، تو بہت دور سمجھا ہے، وہ قریب ہے اور تو دور ہے، وہ تیرا محب ہے، وہ تجھے چاہتا ہے، تو کسی اور کی محبت میں لگا ہوا ہے، کیسے کریم مولا ہیں، ہر ضرورت پوری کرتے ہیں ہماری، سب سے بڑی ضرورت کیا ہے؟ ان کی محبت، ان کا قرب، مقصد تخلیق کیا ہے؟ ان کے ہونا، ہم پیدا ہوئے ان کے ہونے کے لیے، ان سے قریب ہونے کے لیے، وہ قریب ہیں، ہم دور ہیں، تو اب ان سے قریب ہونے کے کئی طریقے ہیں، اس میں ایک طریقہ ہے قربانی دینا۔ یہ مہینہ کیا ہے؟ قربانی کا مہینہ۔ مسلمان کسے کہتے ہیں؟ مسلمان کسے کہتے ہیں؟ اللہ سے پیار کرنے والے کو، اللہ سے پیار کرنے والے کو۔ پیار کرنے والا کیا کرتا ہے؟ قربان ہونا چاہتا۔ پیار کرنے والے کا مقصد یہی ہے کہ میں اپنے محبوب پہ قربان ہو جاؤں، وہ اسی فکر میں رہتا ہے کہ میں قربان ہو جاؤں، میری قربانی کو قبول کر لیں۔ مسلمان کسے بولتے؟ قربان ہونے والا۔ اور اسلام کا مہینہ، اسلامی مہینہ شروع کس سے ہوتا ہے؟ قربانی سے، اور اس کا اختتام قربانی پر۔ شروع قربانی، اینڈنگ قربانی۔
تو مسلمان ہے تو دیکھ تیرے اندر وہ جذبہ ہے تو سمجھ کہ میں ابراہیمی ہوں. اللہ پہ قربان ہونے کا جذبہ تیرے اندر ہے تو سمجھ جا میں ابراہیمی ہوں اور سنت ابراہیمی پہ عمل کرنے والا ہوں. اگر یہ جذبہ نہیں تو اور فکر کرنے کی ضرورت ہے. مسلمان ہے تو قربان ہو جائے گا. شروع قربانی سے اور مسلمان کا اختتام قربانی پر. سال کہاں جا کے ختم ہوتا ہے؟ ذی الحج. شروع محرم، محرم میں بھی ایک قربانی اور سال کے آخر میں بھی ایک قربانی. ایک پیغمبر کی قربانی، ایک جان پیغمبر کی قربانی. یہ دو قربانیوں کے درمیان میں رہنے والا مسلم. مسلم کی خواہش کیا؟ مرنا. سب کی خواہش جینا، عاشق کی خواہش مرنا. سب کی خواہش لوٹنا، عاشق کی خواہش لٹانا. سب کی خواہش لینا، عاشق کی خواہش دینا. سب کی خواہش آباد ہونا، عاشق کی خواہش یار کی راہ میں برباد ہونا. اس بربادی پہ خوش ہوتا ہے وہ. عاشق کون؟ جو یار کی راہ میں اپنے آپ کو برباد کر دے. برباد ہونے ہی کو معراج سمجھتا ہے. اللہم صلی علی سیدنا. تو قربانی کا مہینہ 5-10 منٹ، اس کے بعد میرے فیضان شاہ صاحب سے بھی کچھ سنیں گے. کل تو سن کے میں مست ہو گیا، کل سے اب تک مست ہوں. ظاہر ایسا ہے، باطن کیا ہے اللہ والے ہی جانتے ہیں وہ کیا ہے. ہاں تو کیا کہہ رہا تھا میں؟ قربانی کا مہینہ. یہ بڑا مقدس مہینہ، پیارا مہینہ، اعلیٰ مہینہ، خدا کا محبوب مہینہ. ذی الحج. ہر مہینہ خدا کا، مگر کچھ مہینے ایسے ہیں جن سے خدا پیار کرتا ہے. ہر دن خدا کا، مگر کچھ دن ایسے ہیں جسے خدا پسند کرتا ہے. ہر رات خدا کی بنائی ہوئی، کچھ راتیں ایسی ہیں جو جنہیں خدا پسند کرتا ہے. کچھ مہینوں کو خدا پسند کرتا ہے. وہ پسندیدہ مہینوں میں ایک مہینہ. رمضان بھی اس کا پسندیدہ مہینہ، رجب بھی اس کا پسندیدہ مہینہ، شعبان اس کا پسندیدہ مہینہ، جمعہ اس کا پسندیدہ دن، لیلۃ القدر اس کی پسندیدہ رات، لیلۃ البرات اس کی پسندیدہ رات، شب معراج اس کی پسندیدہ رات. کچھ راتوں کو وہ پسند کرتا ہے، سب کو بناتا ہے. پسند کسی کو کرتا ہے، سب کو بناتا ہے. پسند کسی ہفتے کا بھی خالق وہی، اتوار کا بھی وہی خالق، پیر کا بھی وہی خالق، منگل کا بھی وہی، چہارشنبے کا بھی وہی، مگر جمعہ سے وہ محبت کرتا ہے. اور یہ ذی الحج، اس مہینے سے بھی محبت، اور اس مہینے کی سب میں اعلیٰ ایام یہ 10 دن. والفجر ولیال عشر. اتنے محبوب کہ ان کی قسم کھاتا ہے. 10 راتیں. بور ہو رہے ہیں کیا؟ جن دنوں کو وہ پسند کرتا ہے وہ دن تمام ایام سے اعلیٰ ہو جاتے ہیں، ممتاز ہو جاتے ہیں، ممیز ہو جاتے ہیں، الگ ہو جاتے ہیں. یہ 10 دن الگ. ولیال عشر. جن دنوں سے وہ محبت، سمجھ میں آتا ہے؟ یہ ٹیملین ہیں، سمجھ رہے ہیں؟ یند نال کو وہ محبت کرتا ہے جن دنوں سے. وہ دن ان دنوں کے برابر دوسرے دن نہیں ہو سکتے. یہ 10 دنوں کے برابر نہیں. اگر برابر ہوتے تو یہ 10 دنوں میں جو عبادت کا ثواب ہے دوسرے دنوں میں بھی ملتا نہیں. حضور نے فرمایا کہ ان 10 دنوں میں جو روزہ رکھے گا، ایک روزہ تو اسے کتنے روزوں کا ثواب ملے گا؟ 1 2 4 10 15 روزے، 20 روزے، 30 روزے، 60 روزے، 1 سال کے روزوں کا ثواب ملے گا.
یہ بھی نہیں، میرا محبوب دن ہے یہ. محبوب دن میں جو ایک عبادت کرے گا، ایک روزہ رکھے گا، واہ کیا سمجھتے ہیں؟ سمجھو. اس سے پہلے رکھیں گا تو ایک روزے کا ثواب. ذی الحج کے 10 دنوں میں اگر کوئی روزہ رکھے گا تو ایک روزے کو 1 سال کے روزوں کا ثواب. کیوں؟ میرا محبوب دن ہے. محبوب دن میں جو روزہ رکھے گا اس روزے کا ثواب کتنا؟ سال. تو وہ دن برابر ہوا کیا؟ نہیں. اگر کوئی، حضور نے فرمایا اگر کوئی قیام کرے ان 10 دنوں میں، راتوں میں، تو اسے کیا ثواب ملے گا؟ لیلۃ القدر میں قیام جو کرے گا اسے جتنا ثواب ملے گا اتنا ثواب اس ایک رات میں ملے گا. ایک رات اگر قیام کرے گا، وَلَيَالٍ عَشْرٍ، اس عشرے کی ایک رات میں اگر کوئی قیام کر لے تو کتنا ثواب ملے گا فاروق؟ لیلۃ القدر اگر کسی کو مل جائے، اس میں قیام کرے گا تو کتنا ثواب ملے گا؟ اتنا اجر و ثواب اسے ملے گا. یہ کیا ہو گیا مولا، کیوں اتنا ثواب اس میں؟ نہیں، یہ میرا محبوب دن ہے، میرا محبوب رات ہے، میری محبوب رات ہے. محبوب رات سب راتوں سے الگ ہو جاتی ہے. محبوب دن سب دنوں سے الگ ہو جاتا ہے. محبوب رات سب راتوں میں اعلیٰ ہو جاتی ہے. محبوب دن سب دنوں سے اعلیٰ ہو جاتا ہے. اس کے برابر کوئی دن نہیں ہو سکتا، اس کے برابر کوئی رات نہیں ہو سکتی. رات، لیل، نہار. فریدہ سمجھ رہے ہیں؟ محبوب دن کا یہ اثر اس میں کرے گا تو وہ دن اتنا فیض پہنچاتا ہے تجھے، وہ دن بھی فیض رساں ہو جاتا ہے، وہ رات بھی فیض رساں ہو جاتی ہے. جس رات کو خدا چاہتا ہے، جس دن کو خدا چاہتا ہے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا. رات کو جب خدا چاہتا ہے تو سب سے اعلیٰ بنا دیتا ہے. دن کو جب خدا چاہتا ہے تو سب سے اعلیٰ بنا دیتا ہے. کسی عبد کو خدا چاہے تو وہ عبد کا مقام کیا ہوگا؟ 10 راتوں میں سے ایک رات مل گئی تو تجھے لیلۃ القدر کا ثواب مل گیا. محبوبین میں سے کوئی تجھے ایک محبوب مل گیا تو ثواب نہیں، ثواب دینے والا تیرا ہو جائے گا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. سمجھ میں آ رہا ہے؟ اللہم صلی، درود شریف پڑھیے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک. تو یہ 10 دن بڑے مقدس دن، اس میں کیا کرنا ہے؟ ان کے قرب کو ڈھونڈنا. مولا کے قریب ہونے کا دن، مولا سے قریب ہونے کے دن ہیں، ایام ہیں، راتیں ہیں. اللہم صلی علی. تو دن کو جب پسند کر لیتے ہیں تو دن تمہاری تقدیر بدل دیتا ہے، تمہاری قسمت بدل دیتا ہے. بدلتا نہیں. 10 راتیں اگر مل گئیں تو بس ہے، ان کا فضل ہو تو بس. 10 بس اگر فضل ہو. ارے 10 تو 10، ان کا فضل ہو تو کوئی رات ملے یا نہ ملے، ان کا فضل بس، ان کا فضل بس ہے. تو رات، پسندیدہ رات مل جائے، پسندیدہ رات کی عبادت اتنی اعلیٰ، تو پسندیدہ ذوات کی عبادتوں کا مقام کیا ہوگا؟ یہ 10 راتوں کی عبادت کا یہ مقام ہے. 10 رات، تو ایک رات میں اگر سمجھ میں آتا ہے قیام کرے گا تو لیلۃ القدر میں قیام کرنے کے برابر. اب ولی کے قیام کا عالم کیا ہوگا؟ خود محبوب اور محبوب کا قیام، محبوب کے لیے وہ کتنا عظیم ہوگا.
اولیاء کی عبادت اور ہماری عبادت میں بہت فرق ہے. سارے عوام کی عبادت ایک طرف، ایک اللہ کے عاشق کی عبادت ایک طرف، اس کا قیام الگ. اور یہ تمام عشاق حقیقت میں کسی کے مظاہر ہیں. ان کی عبادتوں کا یہ عالم ہے تو فَأَنَا أَوَّلُ الْعَابِدِينَ کہنے والے کی عبادت کا عالم کیا ہوگا؟ سب سے پہلے سجدہ کرنے والے کے سجدے کا مقام کیا ہوگا؟ سب سے پہلے الحمدللہ بولنے والے کہ حمد کا مقام کیا ہوگا؟ سب سے پہلے سر بسجود ہونے والے کا مقام کیا ہوگا؟ ان کی عبادتوں کا عالم کیا ہوگا؟ مولا فرماتے ہیں یہ سمجھ نہیں سکتے محبوب، یہ سمجھ نہیں سکتے. آپ کے قیام کو یہ کیا سمجھیں، آپ کے رکوع کو یہ کیا سمجھیں، آپ کی عبادت کو یہ کیا سمجھیں. آپ جب سجدہ کرتے ہیں تو آپ کا رب آپ کو تکتا رہتا ہے، آپ کو دیکھتا رہتا ہے. ارے کتنا پیارا ساجد ہے کہ رب محو دید رہتا ہے، رب دیکھتا رہتا ہے. وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ محبوب سجدہ کرنے والوں میں تیرے سجدے پر میری نظر رہتی ہے. ان کے سجدے کو میں کیا دیکھوں، یہ گندے سروں کو میں کیا دیکھوں، ان کے اندر تمہارا نور جل بگر ہے. الذی یراک حین تقوم، سب کا قیام ایک طرف، محبوب تیرا قیام ایک طرف. ہر قیام کرنے والے میں تیرے قیام پر میری نظر رہتی ہے. اور پھر دوسری بات یہ کہ محبوب یہ کہاں قیام کر سکتا ہے؟ حقیقت میں تو قیام کرنے والا، حقیقت میں تو سجدہ کرنے والا، حقیقت میں تو رکوع کرنے والا، حقیقت میں تو مجھے پکارنے والا. میں ان کو نہیں دیکھتا، اندر جو ہے اسے دیکھتا رہتا ہوں. الذی یراک حین تقوم. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. تو ان کی عبادتوں کو کون سمجھے؟ مولا نے فرمایا محبوب کہہ دیجئے، قل آپ کہیے. ہاں مزہ آتا ہے کیونکہ آپ تامل والے اور میرا یہ رنگ بھی نہیں. کوئی رنگریز ہے اس محفل میں جو رنگ رہا ہے؟ ہاں اللہ اس رنگریز کو بھی قائم رکھے، اس کے رنگ کو بھی قائم رکھے، اس کے رنگ میں سب کو رنگ دے. یہاں بیٹھا ہوا ہے یہ رنگریز. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. کیا کہہ رہا تھا میں؟ 5-10 منٹ آؤٹ. خل جزاک اللہ. خل آپ کہہ دیجئے یہ نادان، یہ کم سمجھ یہ سمجھیں گے میں بھی قیام کرتا ہوں، مصطفیٰ بھی قیام کیا کرتے تھے، میں بھی سجدہ کرتا ہوں، مصطفیٰ بھی سجدہ کرتے تھے، میں بھی رکوع کرتا ہوں، مصطفیٰ بھی رکوع کرتے تھے، میں بھی تلاوت کرتا ہوں، مصطفیٰ بھی تلاوت کرتے تھے، میں بھی نماز پڑھتا ہوں، مصطفیٰ بھی نماز پڑھتے ہیں. میں بھی وہ تھے الگ، تھے کہہ رہا تھا میں، وہ تھے بھی ہیں بھی تھے بھی. میرا نبی تھے بھی ہیں بھی تھے بھی. کنت نبی وآدم بید الماء والتین. ابھی میرا آدم علیہ السلام بنا بھی نہیں، میں نبی بن کے منصب نبوت پر فائز ہو چکا تھا. میرا نبی نہیں بھی ہے بھی نہیں بھی. کون سمجھے مصطفیٰ کو؟ سمجھے تو خدا سمجھے. خدا کو سمجھنے والا مصطفیٰ کو سمجھنے والے خدا. ہمارا کام کیا ہے؟ دونوں پہ مر مٹنا. ہم سمجھنے والے نہیں، ہم مر مٹنے والے. تو دل میں تو آتا ہے سمجھ میں نہیں آتا، تو دل میں تو آتا ہے سمجھ میں نہیں آتا. میرے مصطفیٰ، میرا مصطفیٰ دل میں آتا ہے. وَاعْلَمُوا جانو کسی فقیر سے مل کے جانو. وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ. اے رسول تو دل میں تو آتا ہے سمجھ میں نہیں آتا. میں جان گیا اللہ
پہچان یہی ہے. میں جان گیا تیری معرفت مصطفیٰ کیا وہ رہتے ہیں سمجھ میں نہیں آتے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. اللہم ذہن سے نکل گئی بات. بوڑھا ہو گیا. بوڑھا کیا بول رہا تھا؟ خل. اے محبوب آپ کہہ دیجئے. یہ سمجھیں گے آپ کی نماز کی طرح ان کی نماز سمجھیں گے نہیں. تم پڑھنے والے یہ نقل کرنے والے. تم مصلی یہ تمہیں دیکھنے والے. تم لکھنے والے یہ کاپی مارنے والے. دونوں برابر نہیں ہو سکتے. حقیقت میں پرچہ آپ دے رہے ہیں, آپ کو دیکھ کر یہ لکھ رہے ہیں. چونکہ حقیقی پرچہ لکھنے والا وہ ہے, اس کی کاپی کر رہا ہے تو بھی پاس. تو لکھنے والا نہیں. تو لکھنے والا نہیں. لکھنے والا میرا مصطفیٰ, پڑھنے والا میرا مصطفیٰ. پڑھنے والا مصطفیٰ. اللہم صلی علی سیدنا محمد. اللہم صلی علی. تو کیا پڑھے گا؟ دیکھ کے پڑھنے والا, سن کے پڑھنے والا. دیکھ کے نہیں, سن کے پڑھنے والا, سن کے ماننے والا, سن کے کرنے والا. نہ میرا مصطفیٰ دیکھ کے ماننے والا. ما زاغ البصر وما طغى. ایسا دیکھتا ہوں جھپکتا بھی نہیں. اس کے دیکھنے پر ہماری جانیں قربان. میرا مصطفیٰ دیکھ کے ماننے والا, تو سن کے ماننے والا, تو کیا برابری کرتا ہے؟ خل آپ کہہ دیجئے. یہ سمجھیں گے کہ آپ کی نماز بھی قیام کرتے تھے, آپ بھی رکوع کرتے تھے, آپ بھی قومہ کرتے تھے, آپ بھی سجدے میں جاتے تھے, یہ بھی سجدہ کر رہا ہے. ان کا سجدہ تیرا سجدہ نہیں, برابر نہیں. ان کے سجدے پہ سجدہ قربان ہوتا ہے. ان کے سجدے پہ سجدہ قربان ہوتا ہے. ان کے رکوع پہ رکوع قربان ہوتا ہے. ان کی عبادت پر عبادت ناز کرتی ہے. تو عبادت سے ہے, تو عبادت سے ہے. میرا مصطفیٰ, میرے مصطفیٰ سے عبادت ہے. تو اور وہ کیسے برابر ہو سکتے ہیں؟ سجدے سے تجھے عزت, سجدے کو مصطفیٰ سے عزت. تو اور وہ کیسے برابر ہو سکتے ہیں؟ تو اور وہ کیسے برابر ہو سکتے ہیں؟ تو عمل سے ہے. عمل سے زندگی بنتی ہے, جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے. تو عمل کرے گا تو نوری بنے گا, نہیں کرے گا تو ناری بنے گا. جو نوری ہے وہ عمل کرنے والا ہے. جو نوری ہے اور عمل نہیں کرتا وہ نوری نہیں. نوری کون؟ وہ قیام میں نظر آئے گا, رکوع میں نظر آئے گا, سجدے میں نظر آئے گا, تسبیح میں نظر آئے گا, تحلیل میں نظر آئے گا. میں نوری, میں عامری کرتا نہیں. تو عامری بھی نہیں, نوری بھی نہیں. عمل سے زندگی بنتی ہے, جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے. نہ یہ نور سے بنا نہ نار سے بنا, یہ مٹی سے بنا. عمل کرے گا تو نوری. میں نوری بولتا ہے, نہیں ہم مانتے نہیں. نوری بولے تو نور نظر آنا, نور نظر آنا. نور نہیں ہے, بول لیتا ہے نوری, ہم تیرے نوری ہونے کو مانتے نہیں. ریجیکٹ. بولنے کی ضرورت نہیں. نوری سے نور نظر آئے گا. نوری وہ جو نور کی خیرات تقسیم کرے گا. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. کیا کہہ رہا تھا میں؟ خل. اے محبوب آپ کہہ دیجئے. خل. یوں بھی کہہ سکتے تھے, خل کے بغیر بھی بات ہو سکتی تھی.
ان صلاتی و نسکی و محیای و مماتی، بے شک میری نماز، میری قربانیاں، میری زندگی، میری موت اللہ کے لیے. قل، پہلے قل، بات کی بات بھی ہے، نعت کی نعت بھی ہے. یہ بات بھی ہے، نعت بھی ہے، یہ قول خدا بھی ہے، یہ نعت مصطفیٰ بھی ہے. قل ہی میں نعت ہے. قل، اے محبوب آپ بورا دفا بورا اور نیگ بورا اڑوں گا. ایک خوش ہو گیا تو بس، ایک خوش ہو گیا تو بس. آج کی محفل کی جان یہی ہے. آپ خوش قسمت ہیں، ایک اللہ کا ولی یہاں آیا ہے، ولی اللہ ہے یہ. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا. قل، اے محبوب آپ فرما دیجئے. بغیر قل کے بھی بات ہو سکتی تھی، قل ہی سے بات ہو رہی ہے. کیوں؟ یہ نعت ہے، نعت پڑھنے والا خدا، نعت پڑھنے والا خدا. کئی نعتیں پڑھ دیا، کئی نعتیں پڑھ دیا. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. ایک آیت ہے، اس میں لاکھوں نعتیں ہیں. یا میں نعت، ایھا النبی نعت، انا ارسلناک نعت، ارسلناک میں نعت ہے. شاہدن میں کئی نعتیں، مبشرن میں کئی نعتیں، نذیرن میں کئی نعتیں، باذنہ میں کئی نعتیں، سراجن میں کئی نعتیں، منیرہ میں کئی نعتیں. ارے پورا قرآن نعت، پورا قرآن نعت. کیا لکھوں، میرے والد بزرگوار کہتے ہیں، کیا لکھوں نعت تیری، خامہ میرا رکتا ہے. کیا لکھوں نعت تیری یا رسول اللہ، کیا لکھوں نعت تیری، خامہ میرا رکتا ہے. دفتر نعت ہے قرآن، مدینے جزاک اللہ، مدینے والے دفتر نعت. یہ نعت کا دفتر ہے قرآن. الف لام میم نعت، الف لام میم سے والناس تک نعت ہے. اللہم صلی علی سیدنا محمد. قل، اے محبوب آپ فرما دیجئے. میں تو نعت کہہ رہا ہوں اور میرے جتنے ہیں وہ نعت پڑھنے والے. آدم نعت پڑھنے والے، حضرت نوح نعت پڑھنے والے، حضرت ابراہیم نعت پڑھنے والے، حضرت اسماعیل نعت پڑھنے والے، حضرت زکریا نعت مصطفیٰ پڑھنے والے، حضرت یوسف نعت کے ترانے گانے والے، حضرت یعقوب نعت مصطفیٰ پڑھنے والے. میرے جو ہیں وہ بھی نعت پڑھیں گے، میں بھی نعت پڑھوں گا. محبوب، محبوب اب رہ گئے تم بھی تمہاری نعت پڑھو. قل، سمجھو محبوب میں بھی نعت پڑھنے والا، میرا آدم بھی نعت پڑھنے والا. اگر آدمی ہے تو نعت مصطفیٰ پڑھے گا. آدم کی اولاد نعت پڑھے گی. آدمی ہے تو نعت پڑھے گا. آدمی ہے تو مصطفیٰ کا وسیلہ لے گا. آدمی ہے تو مصطفیٰ پکارے گا. اگر ذریت شیطان ہے وہ مصطفیٰ نہیں پکارے گا. آدم کا کام نعت پڑھنا، نوح کا کام نعت پڑھنا، حضرت ابراہیم کا کام نعت پڑھنا. وقت نہیں ہے تو میں دلائل بھی پیش کروں گا. آدم کی نعت کس انداز کی تھی، حضرت ابراہیم کی نعت کس انداز کی تھی، حضرت نوح کی نعت کس انداز میں لکھی آپ نے پڑھی، حضرت عیسیٰ نے کس انداز میں نعت پڑھی. وقت نہیں ہے، آپ جانتے ہیں. وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ لِمَا بَيْنَ وَمُبَشِّرًا بِرَسُولٍ. میں ایک رسول کی نعت پڑھتا ہوں، ایک خوشخبری سناتا ہوں. مبشر کا میں مبشر ہوں، مبشر کا میں مبشر ہوں.
مبشرم برسول یاتی، وہ آئے گا، آنے سے پہلے عیسیٰ کہتے ہیں آئے گا، ہم آنے کے بعد آ گیا نہیں کہنا، آنے سے پہلے ایک پیغمبر، بے مثال پیغمبر، مردے جلانے والا پیغمبر، مبروس کو اچھا کرنے والا پیغمبر، خم باذن اللہ کہہ کے مردہ جلانے والا پیغمبر، میرے نبی کا نعت خواں نعت پڑھتا ہے، وہ بھی آنے سے پہلے، ابھی میرا نبی آیا نہیں، یاتی من بعد اسمہ احمد، احمد آنے والا ہے میرے بعد۔ مولا نے کہا عیسیٰ میرے محبوب کے آنے کی خوشخبری آپ نے دی نا، اب قیامت تک میرے محبوب کی امت کہے گی کہ عیسیٰ آنے والے ہیں، عیسیٰ آنے والے، اور یہ کیا کہتا ہے؟ قرب قیامت میں عیسیٰ آئیں گے۔ انہوں نے کہا محمد آنے والے ہیں، آپ نے تعریف کی نا، قیامت تک آپ کی آمد کا ٹنٹنکا بجاتا رہوں گا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی، اے محبوب سب نعت پڑھنے والے، نعت پڑھے بغیر کوئی نہیں رہا۔ ہاں 5 منٹ بولوں، شاہ صاحب بیٹھے ہیں، مزہ آ رہا ہے۔ حقیقت میں نعت مصطفیٰ ہی کی ہوتی بیٹا۔ تو باپ کی تعریف کرتا ہے وہ نعت مصطفیٰ، تو ماں کی تعریف کرتا ہے وہ نعت مصطفیٰ، تو کسی عالم کی تعریف کرتا ہے وہ نعت مصطفیٰ، تو اپنے پیر کہتا ہے وہ نعت مصطفیٰ، مخیط فیضی کہتا ہے وہ حقیقت میں فیضی کی تعریف نہیں، نعت مصطفیٰ ہے۔ کوئی عامر پیا کہتا ہے وہ عامر پیا کون؟ سمجھ جا تو چیخ گا، کہاں ہے عامر پیا؟ کون ہے عامر پیا؟ کون عامر پیا؟ انا من نور اللہ، وہ کل میں عامر پیا ہے نہیں ہے؟ تو کس کی تعریف؟ حقیقت میں تعریف ہوتی ہے مصطفیٰ کی، نعت ہوتی ہے مصطفیٰ کی۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ سے 5 منٹ۔ تو مولا نے کہا قل آپ بھی نعت پڑھ دیجئے۔ پوری نعت نہیں، مختصر مجمل تعریف آپ کیجئے، پوری نعت آپ نہیں پڑھ سکتے۔ محبوب آپ کی نعت پوری مکمل آپ نہیں پڑھ سکتے، وہ ہمارا کام۔ ایک پہلو کو بتا دیجئے، صرف 4 خوبیوں کو بتا دیجئے۔ کروڑا خوبیاں وہ بتانا والا اللہ ہی ہے۔ مصطفیٰ کے آنے سے پہلے مصطفیٰ کی کیا شان تھی، آنے سے پہلے کیا شان تھی، تخلیقی کیا شان ہے، تخلیق کیسے ہوئی، مبعوث کیسے ہوئے، رسول تو کیسے رسول، نبی تو کیسے نبی، بچپن کیسا، لڑکپن کیسا، جوانی کیسی، یہ بہت سے عنوانات ہیں، صرف 4 باتوں پر روشنی ڈالی ہے۔ قل ان صلاتی، بیزار ہو رہے ہیں کیا؟ اے محبوب آپ فرما دیجئے، صلاتی، نسکی، محیایا، مماتی، محیایا، یہ سب کس کی صفات بتا رہے مولا؟ نبی کے زبان سے نبی کی نعت پڑھوا رہے ہیں۔ تمہاری نماز، تمہارا روزہ، تمہاری نہیں، میری نماز، میری قربانی، میری موت، میری حیات، میری نبی سے کہلوا رہے ہیں۔ ہم سے کہتے ہیں میں مت بول، میں مت بول، میں بولنے کا تو اہل نہیں، میں بولنے کے لائق ذات ہے تو مصطفیٰ کی ذات ہے، میں بولنے والا ہے تو مصطفیٰ ہے، اس کی میری میں سے الگ نہیں ہے، الگ ہوتے ہوئے لگے ہوئے ہیں، 2 ہوتے ہوئے 1 ہیں، 1 ہوتے ہوئے 2 ہیں۔ اللہ اکبر۔ تم کو میں کہنے کا حق نہیں،
میری نماز بولے گا بیکار ہو جائے گا، میرا روزہ بیکار ہو جائے گا۔ مصطفیٰ تم بولو میری نماز، تم بولو میری قربانی، تم بولو میری حیات، تم بولو میری ممات۔ تمہاری میں بڑی شاندار میں ہے، تمہاری میں تمہاری کہاں ہے؟ تمہاری ذات ہماری ذات میں فنا ہے، تمہارے صفات ہمارے صفات میں فنا ہیں، جبھی تو تمہاری زبان سے میں نے کہلوایا من رعانی فقد رعا الحق۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ قل، اے محبوب آپ نعت پڑھیے، آپ کی نعت آپ پڑھیے۔ کیوں مولا؟ نعت پڑھنا سنت الہی بھی ہے، نعت پڑھنا سنت انبیاء بھی ہے، نعت پڑھنا سنت محمد مصطفیٰ بھی ہو جائے۔ بور ہو رہے ہیں کیا؟ ختم کر لوں؟ ختم کر لوں؟ نعت بڑی عظیم ہے، نعت سب کو پڑھنا پڑے گا۔ میں پڑھتا ہوں تو تم کیوں نہ پڑھیں؟ میں ہی تمہاری نعت پڑھتا ہوں تو تم بھی پڑھو۔ تمہارے غلام مصطفیٰ مصطفیٰ کہتے ہوئے جھومتے ہوئے پڑھیں کہ یہ مصطفیٰ کی سنت ہے۔ نعت پڑھنا امت مصطفیٰ ہی کی سنت نہیں، نعت پڑھنا خالق مصطفیٰ کی سنت، نعت پڑھنا انبیاء کی سنت، نعت پڑھنا محمد رسول اللہ کی سنت۔ قل کا معنی تجھے صرف قل میں خول نظر آتا ہے، خاف لام نظر آتے ہیں، خاف نظر آتا لام، ہم کو اللہ نظر آتا، رسول اللہ نظر آتے ہیں، ہم کو اللہ کی محبت رسول کی محبت نظر آتی، قل میں مصطفیٰ کی محبت نظر آتی، قل میں خدا کی محبت نظر آتی، قل میں خدا کا پیار نظر آتا، قل میں خدا کی محبیت نظر آتی، قل میں محمد کی محبوبیت نظر آتی، قل میں محمد کی محبیت نظر آتی، قل میں خدا کی محبوبیت نظر آتی۔ اللہم صلی علی قل ان صلاتی، آج یہ لیالی نشر 10 راتوں میں کی ایک رات ہے۔ مصطفیٰ مصطفیٰ کہتے ہوئے کچھ لمحے گزر جائیں گے تو یہ لمحے قیامت میں کام آئیں گے۔ تھوڑی دیر بیٹھ جائیں آپ، آئندہ ہفتہ لیو لے لیجئے، چھٹی لے لیجئے۔ آج فیضان صاحب آ گئے، میرے دل کی بھڑاس نکال کے چلے جاتا ہوں۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا مبارک وسلم۔ قل ان صلاتی، کیا بات بیزار ہو رہی ہیں کیا؟ مزہ آتا ہے، مزہ آتا ہے نا؟ عاشقوں کو تو اسی میں مزہ آتا، مزہ ہے تو مولا کی باتوں ہی میں مزہ۔ ہمارا مزہ الگ، ہماری خوشی الگ، ہمارا رنج الگ، ہمارا دکھ الگ، ہمارا جینا بھی الگ، ہمارا مرنا بھی الگ۔ کیوں؟ کیونکہ جس کا جینا الگ ہے مرنا الگ ہے، اس سے ہماری نسبت ہے۔ اللہم صلی علی سیدنا محمد۔ قل ان صلاتی، اے محبوب آپ فرما دیجئے، آپ نعت پڑھیے، آپ کی نعت پڑھیے۔ سمجھ میں آ رہا ہے؟ ان صلاتی بول سکتے تھے نا، یا یہ بول سکتے تھے نماز اللہ کے لیے ہے، الصلاۃ للہ، نماز اللہ کے لیے ہے، اور قربانی اللہ کے لیے، جینا اللہ کے لیے بندوں کا، اللہ مرنا اللہ۔ نہیں نہیں نہیں، قل آپ کہیے ان صلاتی، میری نماز، میری نماز الگ ہے، تمہاری نماز الگ ہے۔ میں نماز پڑھتا ہوں نفس کے لیے نہیں، میں نماز پڑھتا ہوں صحت کے لیے نہیں، میں عافیت کے لیے نماز نہیں پڑھتا، میں عذاب قبر سے بچنے کے لیے نماز نہیں پڑھتا، میں داخل جنت ہونے کے لیے نہیں پڑھتا۔ جنت کو میری ضرورت ہے، مجھے کیا ضرورت جنت کی؟ جنت کا وجود میرے قیام سے ہے، جنت موجود میرے نور سے ہے، مجھے جنت لے کے کیا کرنا ہے؟ میں جاؤں گا تو جنت کی معراج ہو جائے گی۔ جنت متمنی ہے کہ نالین مصطفیٰ آ جائیں، عرش متمنی ہے کہ نالین مصطفیٰ آ جائیں۔ میری صلاۃ الگ ہے، قل ان صلاتی، تمہاری صلاۃ الگ، تمہاری صلاۃ جہنم سے بچنے کے لیے، تمہاری صلاۃ داخل جنت ہونے کے لیے، تم نماز پڑھتے ہو عذاب قبر سے بچنے کے لیے، تم نماز پڑھتے ہو پل صراط سے گزرنے کے لیے، تم صلوات پڑھتے ہو
کوثر کا جام پینے کے لیے مجھے کیا ضرورت، میں جام پلانے والا، میں بخشوانے والا، میں اس پل صراط پہ سے گزارنے والا، مجھے کس چیز کی ضرورت ہے؟ مجھے ایک ہی ضرورت ہے، ایک ہی کی تمنا ہے، ایک ہی کی خواہش ہے۔ میں نماز پڑھتا ہوں تو اس کے لیے، میں روزہ رکھتا ہوں اس کے لیے، میں طواف کرتا ہوں اس کے لیے۔ کعبے کی کیا مجال کہ میرے قریب بھی آ سکے؟ کعبہ غور سے سن تو رضا، کعبے سے آتی ہے صدا، میری آنکھوں سے میرے پیارے کا روضہ دیکھو۔ حاجیو حاجیو آؤ، شہنشاہ کا روضہ دیکھو۔ کعبہ تو دیکھ چکے، کعبہ تو دیکھ چکے، اب کعبے کا کعبہ دیکھو۔ ہر ایک کا ایک کعبہ ہے، کعبے کا کعبہ میرا مصطفیٰ۔ کعبہ تمہیں بلا کے پاک کرتا ہے، کعبے کو میرا مصطفیٰ پاک کرتا ہے۔ کعبے کو بنانے والی میرے مصطفیٰ کی مرضی۔ قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها ترضاها۔ مصطفیٰ تیری مرضی کا کعبہ، تو چاہتا ہے اسے کعبہ بنانا، بنا دیا۔ ابھی بت ہے نا، مولا بت رہن دے، چھوڑ، پہلے قبلہ بناؤں گا، بعد بت پات کر لیں گے۔ اتنی جلدی بت کو نکال کے قبلہ بنانا نہ، بت بیٹھے ہی ہیں، ادھر پڑھو وَحَيْثُمَا كُنْتُمْ فَوَلُّوا، پلٹو، مصطفیٰ کی مرضی کے قبلے کی طرف پلٹ جاؤ۔ بت ہے نا، مولا رہنے دو، بت کو بعد نکال لیں گے، پہلے مصطفیٰ کو خوش کریں گے۔ بت کو بعد نکالیں گے، پہلے مصطفیٰ کو خوش کریں گے۔ اللہم صلی علی ان صلاتی، 5 منٹ، ان صلاتی و نسکی، تو وہ نماز الگ، وہ حقیقت میں ایک ہی نماز، ایک معبود ایک عابد۔ بس ایک معبود، حقیقی معبود ایک ہی ہے، حقیقی عبادت کرنے والا ایک ہی ہے۔ انا عبد حقیقی، میں ہی حقیقی بندہ۔ ہے ہم کیا کرنا؟ بندے کا بن کے بندہ، بندہ نواز ہو جا۔ بندے تو بھی بننا ہے، اس بندے کا بندہ بن، پھر تو بھی بندہ بن جائے گا۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی قل ان صلاتی۔ مفید اجازت ہے، ابھی میں قربانی کی طرف آیا نہیں، قربانی کی طرف جاؤں گا تو قربان ہونا پڑے گا۔ کتنے قربان ہونے کے لیے تیار؟ ان صلاتی، جزاک اللہ تجھے آباد رکھے۔ یہ ہارون کا بیٹا حضرت ہارون علیہ السلام کے صدقے میں اس کے بچوں کو آباد رکھے، ان کو صحت دے، عافیت دے، ان کو بے مثال زندگی دے۔ ہاں تو کیا کہہ رہا تھا میں؟ ان صلاتی، میری نماز للہ، اللہ کے لیے، تم سب میری نقل کرنے والے۔ کیسا مولا؟ صلو صلو کما رأیتمونی اصلی۔ ہم نماز کیسے پڑھ؟ تم کہاں نماز پڑھ سکتے؟ تم کہاں پڑھ سکتے؟ میری ایکٹنگ کرو، میری نقل اتارو، صلو پڑھو کما رأیتمونی۔ یہاں ایک بات ہے، میں جیسا پڑھتا ہوں ویسا پڑھو نہیں بولے کوئی، اگر یہ بولتے تو سب جہنم میں جاتے۔ میں نان یپڑی نماز پڑھی کہ نہیں، اب ادمادری پڑھی کہ سن لے، صلو کمار، تم جیسا مجھے دیکھتے ہیں ویسا پڑھ لو۔ میرے ظاہر کو دیکھنے کی تم کو سکت ملی ہے، باطنی نماز میری تم دیکھ نہیں سکتے۔
میرا باطنی سجدہ تم دیکھ نہیں سکتے، میرا باطنی رکوع تم دیکھ نہیں سکتے، میرے باطنی عبادت کی ہوا تم کو لگی نہیں۔ کما رأیتمونی، تم کو جیسا میں نظر آتا ہوں ویسے ادا کر لو۔ تو میری نماز، قل ان صلاتی، اے محبوب آپ اپنی نعت پڑھیے، میری نماز الگ، ونسکی، میری قربانی، اب قربانی پر جاؤں یا حیاتی مماتی پہ جاؤں، ونسکی، اور میری قربانی الگ ہے، تمہاری قربانی الگ۔ ہاں، میری اب قربانی پہ رک جاتا ہوں پھر نکل جاتا ہوں، اب حیات و ممات تک جانا تو پھر جینا مرنا پڑے گا، تو اب میں صرف نسکی تک رکتا ہوں، پوری دفعہ حیاتی مماتی، حضور کی حیات، حضور کی موت، اللہ اکبر، اس موت پر حیات قربان، اس موت پر ہماری زندگیاں قربان، اس مرنے پر ہمارا جینا قربان، ان کے مرنے پر ہماری زندگیاں قربان، وہ حیات بھی الگ، وہ ممات بھی الگ، وہاں تک ابھی نہیں جا سکتے، وقت بھی نہیں ہے۔ اے نسکی، میری قربانی الگ ہے، آپ فرما دیجئے وہ للہ ہے۔ قل ان صلاتی و نسکی، سب میں للہ للہ ہے، قل ان صلاتی و نسکی و محیایا و ماتی للہ، آخری میں للہ ہے نا، وہ سب میں للہ ہے، صلاتی للہ، نسکی للہ، مماتی للہ، حیاتی للہ۔ حیاتی للہ تک سمجھ میں آتا ہے، مماتی للہ کو سمجھنا پڑے گا۔ زندگی اللہ کے لیے یہ جہاں سمجھ میں آتا ہے، موت اللہ کے لیے کیا؟ جو للہ ممات ہوتی ہے وہ ممات نہیں، وہ حیات ہے، سمجھ میں آتا ہے۔ قل ان صلاتی و نسکی، میری قربانی، یہ بڑا سمجھدار آدمی، یہ سمجھانے والا آدمی، کل محی الدین نے کہا کہ یہ سمجھنے والا نہیں سمجھانے والا بھی ہے، اللہ اسے آباد رکھے۔ کیا کہہ رہا تھا میں؟ قل ان صلاتی و نسکی، میری قربانی الگ۔ ایک ہے قربانی کسے کہتے ہیں، یہ بول کے چلے جاتا ہوں۔ قربانی کی تعریف کیا؟ ایک لغوی تعریف ہے، ایک شرعی تعریف ہے۔ شرعی تعریف کیا ہے؟ مخصوص ایام میں مخصوص جانور، پوری دا نہیں کہ چلو ٹیمل لے پورا ریکارڈ پڑھنو، مخصوص ایام میں مخصوص جانور اللہ کے قرب کے لیے ذبح کرنا، یہ کیا ہے؟ شرعی تعریف۔ مخصوص، آپ قربانی دینا بول کے کوڑی لے کے ذبح کرتے ہیں، بڑا مرغ، فاروق کیا کرا، بڑا مرغ لے کے 50,000 کا مرغ لیتا ہے، لے کے اصل مرغ، تو 50,000 کا لے لے یا 50 لاکھ کا لے لے، وہ جس جانور کو پسند کرتے ہیں وہ جانور نہیں ذبح کرے گا تو تیری قربانی قبول نہیں۔ ان کو کچھ جانور پسند ہیں، وہ جانور ذبح کرنا۔ وہ کون سے جانور ہیں؟ بکرا بکری، مینڈا مینڈی، گائے بھینس بھینسا، گائے، اور کیا ہے گائے کا؟ اونٹ اونٹنی، یہ لے کے ذبح کرنا۔ نہیں مرغا لے کے کاٹ دوں گا۔ شرعی تعریف کیا ہے؟ اللہ کے لیے، اللہ کے تقرب کے لیے، قرب کے لیے مخصوص دنوں میں 10 11 12، 10 ذی الحج 11 12، بولو نا جی عالم صاحب، تو یہ 3 دنوں میں کیا کرنا؟ قربانی کرتے، قربان نہیں ہوتا۔ لن ینال اللہ لحومها ولا دماؤها، تیرا گوشت اللہ کھاتا نہیں، اللہ کھلانے والا، تیرا گوشت بھی پہنچتا نہیں، تیرا خون بھی نہیں، تیری نیت کیا وہ دیکھتا اللہ۔ دکھانے کی نیت ہے، محلے والوں کو دکھانا چاہتا ہے، دکھانا چاہتا ہے تو دکھا با، ان کو دکھا،
دیکھنے والے کو دکھا، اندھوں کو کیا دکھاتا ہے؟ حقیقت میں جو دیکھتا ہے اسے دکھا، مولا تیرے لیے کاٹ رہا ہوں، کاٹتا ہوں، اگر تو کٹنے کو کہے گا تو کٹ بھی جاؤں گا مولا۔ دیکھنے ہی کا، دکھانے ہی کا شوق ہے، اللہ کو دکھا، رسول اللہ کو دکھا۔ ہاں تو کیا کہہ رہا تھا؟ دکھانے کے لیے قربانی کرتا تو بھی نہیں، کسے دیکھتا؟ اللہ کو کیا پہنچتا ہے؟ تیری نیت، تیرا تقوی کس کے لیے کاٹتا ہے؟ تو قل ان صلاتی و نسکی، شرعی قربانی ختم کر لیتا ہوں، کیا ہے؟ 5 منٹ میں ختم۔ کیا ہے؟ مخصوص جانور کو مخصوص ایام میں نظام الدین لے کے کاٹتا ہے۔ ابھی آیا نظام الدین، لے کے کاٹ، بکرا لینے گیا تھا شاید، لے کے کاٹا تو کیا ہوا؟ وہ قربانی۔ ہاں یہ کیا ہے؟ سنت ابیکم ابراہیم، حضور نے فرمایا یہ تمہارے باپ کی سنت ہے، کیا کرنا؟ دمبا لے کے کاٹنا۔ ایک میرے نبی کے دادا کی ظاہری سنت ہے، ایک باطنی سنت ہے۔ ایک ظاہری سنت ہے، ایک باطنی سنت ہے۔ قربانی بھی ایک، قربانی کا ایک لغوی معنی ہے، ایک شرعی معنی ہے۔ شرعی معنی تو سب سمجھ گئے، لغوی معنی کیا ہے؟ ابا کیا ایسا سنتے ہی نا با؟ لغوی معنی کیا؟ قربانی کا معنی کیا؟ لغوی معنی کسی چیز کو، جانور کو نہیں، کسی چیز کو کبھی بھی کسی بھی وقت، وہاں کیا ہے؟ شرعی معنی میں مخصوص دنوں میں، پوری دا اپنی آٹنگ منڈی آٹنگ اپنی وکانتا نننا ننچی ساؤنو منان ایسا مراقبہ مشاہدہ، ہاں ایسا نہیں، ایسا نہیں، محویت میں نہیں رہنا، سہویت میں آنا ہے۔ تو کیا کہہ رہا تھا میں؟ کسی، یہ قربانی مخصوص دن، آج کاٹا تو قربانی نہیں، 2 لاکھ کا قربان لے کے کاٹتا ہے نہیں، مچھلی بڑی لے کے ذبح کرتا ہے، بسم اللہ اللہ اکبر، قربانی نہیں۔ پیری مین نور محمد وانگی ارکراں، کچھ بھی فائدہ نہیں، مچھلی ناچلی تو پوری سمندر کے مچھلیاں کاٹ دے، قربانی نہیں۔ بکرا کاٹنا، اونٹ کاٹنا، دمبا کاٹنا، بیل کاٹنا، اور پھر ان دنوں میں کاٹنا کا کتاب اللہ کا قرب۔ یہ حضرت ابراہیم کی ظاہری سنت، ایک باطنی سنت ہے، ایک باطنی سنت ہے۔ ختم کر لیتا ہوں۔ ظاہری سنت کیا ہے؟ ان کی راہ میں بکرے کو قربان کرنا، ان کے تقرب کے لیے، ان کے قرب کے لیے۔ اور باطنی قربانی کیا ہے؟ ان کی راہ میں خود کو قربان کرنا، خود کو قربان کرنا۔ یہ حضرت ابراہیم کی باطنی سنت ہے۔ ظاہری سنت پر عوام الناس عمل کرتے ہیں، باطنی سنت پر خواص عمل کرتے ہیں۔ اس کا یہ مطلب نہیں کہ خواص جو ہیں وہ قربانی نہیں دے کے مزہ اڑا، نہیں، وہ بھی کرنا۔ کل شاہ صاحب نے کہا شریعت کا دامن چھوڑے گے طریقت ہاتھ سے نکل جائے گی۔ یہ قربانی دیتے ہوئے خود کو قربان کرتا ہے۔ اہل طریق بھی قربانی دیتا ہے، قربان ہوتے ہوئے بکرے کو قربان کرتا ہے۔ اس کا ظاہری قربانی کا ایک طریقہ ہے، باطنی قربانی کا ایک طریقہ ہے۔ ظاہری قربانی کا طریقہ کیا؟ 3 دنوں میں بکرے کو لانا، لٹانا، چھری چلا کے بسم اللہ اللہ اکبر بولنا، 3 رگوں کا کٹنا، خون بہنا، تو کھڑنا، یہ سب کرنا۔ اور باطنی قربانی کے لیے وقت کی بھی قید نہیں، اس کا بھی ایک جانور ہے۔ ظاہری قربانی کے لیے کئی جانور ہیں، باطنی قربانی کے لیے ایک ہی ایک جانور ہے، وہ تیرے اندر ہے۔
وہ تیرے اندر ہے، اسے قربان کرنا، اسے قربان کرنا۔ وہ جانور کون؟ وہ نفس ہے، وہ جانور۔ جب تک تو اسے ذبح نہیں کرے گا تیری باطنی قربانی نہیں ہوگی۔ حضرت ابراہیم کی ظاہری و باطنی قربانی کیا؟ حضرت ابراہیم نے پہلے باطنی قربانی کی، بعد ظاہری قربانی۔ آگ میں کود ابراہیم، کود گیا میرا ابراہیم خلیل اللہ۔ مولا کو کہنا پڑا قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ ارے نار، اے نار تو ختم ہو جائے گی، تو ختم ہو جائے گی، تیرے اندر ابراہیم ہی نہیں آ رہا ہے، ابراہیم ہی نہیں آ رہا ہے۔ ابراہیم کا محبوب بھی تیرے اندر آ رہا ہے۔ ظاہر میں ابراہیم ہے، باطن میں میرا محبوب مصطفیٰ ہے۔ یا نار، اے آگ ٹھنڈی ہو جا، اے آگ کونی بردم و سلامن علی ابراہیم۔ یہ ابراہیم ہی نہیں، مظہر مصطفیٰ بھی ہے، تیرے اندر مصطفیٰ بھی آ رہا ہے اور مظہر مصطفیٰ بھی آ رہا ہے۔ اگر دھکا پہنچائے گی تو تیرا وجود ختم ہو جائے گا، صفحہ ہستی سے نار ختم ہو جائے گی۔ یا نار، اے آگ، مولا کو خود کہنا پڑا کونی ٹھنڈی ہو جا، کیونکہ باطنی قربانی دینے کے لیے میرے محبوب کا دادا آ رہا ہے۔ تو محبوب باطنی قربانی پہلے ادا کی ابراہیم علیہ السلام نے، بعد ظاہری قربانی تم سب کے لیے۔ بعد ظاہری قربانی سب کرتے ہیں، ظاہری اور باطنی قربانی غوث اعظم کرتے ہیں، ظاہری و باطنی خواجہ اجمیر کرتے ہیں، ظاہری و باطنی سہروردی بزرگ کرتے ہیں، ظاہری باطنی قربانی خواجہ اجمیر کرتے ہیں، ظاہری و باطنی قربانی قطب الدین بختیاری کاکی کرنے والے، ظاہری باطنی قربانی فرید الدین گنج شکر کرنے والے، ظاہری و باطنی قربانی نظام الدین اولیاء کرنے والے، ظاہری و باطنی قربانی بندہ نواز گیسو دراز کرنے والے، ظاہری و باطنی قربانی جمال الدین مغربی کرنے والے، باطنی و ظاہری قربانی کمال الدین بیابانی کرنے والے، ظاہری و باطنی قربانی میرے مچھلی والا آقا کرنے والا، ظاہری و باطنی قربانی پیر غوثی کرنے والا، ظاہری و باطنی قربانی کرنے والا پیر نوری، ظاہری و باطنی قربانی کرنے والا پیر عامر کلیمی۔ اللہم صلی علی، ظاہری و باطنی قربانی کرنے والوں کو ہی کہتے ہیں اولیاء اللہ۔ سمجھ میں آئی بات؟ اللہم صلی علی سیدنا۔ اللہ تعالیٰ سے میری دعا ہے کہ اللہ ہم ظاہری قربانی تو کر رہے ہیں، باطنی قربانی کرنے والا بھی بنا دے۔ جانور کو لٹانے والے ہیں ہم، مولا خود کو بھی لٹانے والا بنا دے۔ جانور کو تیری راہ میں قربان کرنے کی تو نے ہمیں توفیق دی، خود کو تجھ پہ وارنے کی بھی توفیق دے دے مولا، تو تیری ذات پہ قربان ہونے والے کی توفیق دے دے، تجھ پر تیرے نبی کے نام پر مر مٹنے والا بنا دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ آ جائیے۔ அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா இந்த புனிதமான மாதத்திலே அல்லாஹ் நம்மை வைத்திருக்கின்றான். நண்பர்களே, அல்லாஹ்வை நேசிக்காமல் எப்படி இருக்க முடியும்? அல்லாஹ் உடன் இல்லாமல் எங்கே இருக்க முடியும்? அல்லாஹ்வை பார்க்காமல் எங்கே இருக்க முடியும்? இதுவெல்லாம் சூஃபியாக்கள், அஹலுல்லாக்கள் அவர்களால் தான் சொல்ல முடியும். சூஃபியாக்கள், அஹலுல்லாக்கள் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கின்றார்கள், அல்லாஹ் உடன் வாடுகின்றார்கள், அல்லாஹ்விலேயே இருக்கின்றார்கள். அதனால் தான் அவர்களால் தான் சொல்ல முடிகிறது. மோலா பாட்டு படித்தாங்க இல்லைங்களா, ஜிதர் தேக்கோ உதர் ஜல்வானுமா. அதனால் அது அவங்களால தான் சொல்ல முடியும், மற்றவங்களால சொல்ல முடியாது, மற்றவங்களால அனுபவிக்கவும் முடியாது. அன்பர்களே, இவ்வளவு நேரம் சர்க்கார் சிபுலா அவர்கள் பேசவில்லை, சொன்னாங்க இல்லைங்களா, அவங்க பேசல, பேசினவன் பேசினா, அவங்க பேசினவன் பேசினா, கூட வச்சு பாருனா.
அன்பர்களே, அதை விளக்குவதற்கு வார்த்தைகள் இல்லை, அதை என்னால் சொல்லவும் முடியாது. ஏனென்று சொன்னால் அதுவெல்லாம் அனுபவிக்கக்கூடிய வார்த்தைகள். ஷேகுமார்கள் உடன் இருந்து, அஹலுல்லாக்கள் உடன் இருந்து வாங்குகின்ற சீனா பசீனா, அது நெஞ்சோடு நெஞ்சு வாங்குகின்ற வார்த்தைகள், நெஞ்சோடு நெஞ்சு பெறுகின்ற இல்முகள். அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுடன் இருக்கின்ற பாக்கியத்திலே அல்லாஹ் நமக்கு அதை தந்தர் புரிவான். அதனால் அன்பர்களே, சுருக்கமாக சொன்னாங்க, சுருக்கமாக சொல்ல வரேன். அப்போ யாரை நேசிக்கணும் அப்படின்னு சொன்னால், நேசிப்பதற்கு முழுமையாக தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வை தவிர வேற யாரும் நேசிப்பதற்கு தகுதியே இல்லை. ஏன்? கேட்கிறவன் அவன் தான், கேட்க வைக்கிறவன் அவன் தான், பார்க்கிறவன் அவன் தான், பார்க்க வைக்கிறவன் அவன் தான், அனைத்து நன்மைகளையும் செய்பவன் அவன் தான். அதனால அவனை தவிர்த்து பாப்பாவை நேசிக்கிறேன் சொன்னாங்க. சில பேர் விளங்கி நேசிக்கிறாங்க, சில பேர் விளங்காம நேசிக்கிறாங்க. தகப்பனை நேசிக்கிறேன்னு நினைக்கிறான், அது பொய். அது நீ தகப்பனை நேசிக்கல, நீ உண்மையிலே அல்லாஹ்வை நேசிக்கிற. உன் தாயை நீ நேசிக்கல, உன் தாயை நேசிக்கிறேன்னு விளங்குறவர்கள் விளங்குகிறார்கள். என் தாயை நான் நேசிக்கல, அல்லாஹ்வை நான் நேசிக்கிறேன். அன்பர்களே, அதனால் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியதுதான் உண்மையான நேசம். அதைத்தான் முஸ்லிம்கள் மூமின்கள் செய்கிறார்கள். அன்பர்களே, நேரம் ரொம்ப கடந்துருச்சு. குர்பானி ஜமா சொன்னாங்க. இஸ்லாம் அதனுடைய ஆரம்ப மாதமும் குர்பானி தான், அதனுடைய கடைசி மாதமும் குர்பானி தான். ஏன் சொல்லுங்க அன்பர்களே? சொன்னார்கள், அழகாக சொன்னார்கள். ஆஷிக், காதலன் என்ன செய்வான்? காதலனுக்கு மற்றவனுக்கு வித்தியாசம் என்ன தெரியுங்களா? சாதாரணமானவன் அவன் வாங்குவதற்கு நினைப்பான். சாதாரணமான மனுஷன் என்ன கிடைக்கும், இங்க போனா என்ன கிடைக்கும், அதை செஞ்சா என்ன கிடைக்கும், இப்படி பண்ணா என்ன கிடைக்கும், அவன் நினைப்பான். ஆனால் காதலன் என்ன செய்யறான் தெரியுங்களா? ஆஷிக்குடைய வேலை என்ன தெரியுங்களா? எப்படி நான் அழிக்க முடியும், எப்படி என்னால கொடுக்க முடியும், எப்படி என்னால் அழிக்க முடியும். காதலனை பார்த்து காதலிலே அழிப்பதற்கு நாடுபவன் தான் உண்மையான காதலன். அதனால் அன்பர்களே, மூமின்கள் அல்லாஹ் வாலாக்கள், மூமின்கள் அவர்களுடைய ஆரம்ப மாதமும் இஸ்லாத்தினுடைய முதல் மாதமும் குர்பானியிலே தான் துவங்குகின்றது. முஹர்ரம் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? குர்பானினுடைய உச்சகட்டம். அதனுடைய கடைசி மாதம் இஸ்லாத்தினுடைய கடைசி மாதம் தில்ஹஜ், அதுவும் குர்பானியிலே தான் முடிகின்றது. அப்ப என்ன காட்டுறான் அல்லாஹ் அங்க? ஒரு மூமின் காதலன் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது என்று சொன்னா, அவனுடைய ஆரம்பமும் அவனுடைய முடிவும் எல்லாமே குர்பானியிலே தான் இருக்கிறது. அழிப்பதற்கு நாடுகின்றான் மூமின், தன்னை அழித்துக் கொள்வதற்கு நாடுகின்றான் மூமின், தன்னில் இருப்பதை அனைத்தையும் கொடுப்பதற்கு நாடுகிறான், கடைசியிலே தன்னையே அவனிலே அழிப்பதற்கு நாடுகின்றான். இப்படிப்பட்டவர்கள் தான் முஸ்லிம்களாக மூமின்களாக இருக்க முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மாதிரியான மூமின்களுக்கு, அந்த மாதிரியான முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் இந்த நாட்களை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். என்ன நாள் அது? வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர். அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், வலயாலின் வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் 10 இரவுகளின் மீது சத்தியமாக. அம்மா சொன்னாங்க, ஒரு இரவுல அல்லாஹ் சத்தியம் செய்யறான்னு சொன்னா, அந்த இரவை அல்லாஹ் எவ்வளவு நேசிக்கிறான்னு பாருங்க. அவன் நேசிப்பதான் அவன் சத்தியம் செய்கிறான். அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நாட்கள் இந்த 10 இரவுகளும் இருக்கின்றதே, சாதாரண இரவுகள் அல்ல. ஹதீஸில் வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த 10 நாட்களும் சாதாரண நாட்கள் அல்ல, இந்த நாட்களை அல்லாஹ் விரும்புகின்றான். அதனால இந்த நாட்களை எப்படி ஆக்கிட்டான்னு சொன்னா, நீ ஒரு அமல் செஞ்சேன்னு சொன்னா அது 700 மடங்கு. எவ்வளவு மடங்கு? ஒரு நோன்பு நீ நோத்தேன்னு சொன்னா இந்த 9 நாட்கள்ல, முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் நாளிலிருந்து அரஃபாவுடைய நாள் வரை இந்த 9 நாட்கள்ல ஒரு நாள்ல நீ நோன்பு நோப்பேன்னு சொன்னா ஒரு வருடம் நோன்பு நோப்பதற்கான சவாபை அல்லாஹ் கொடுக்கிறான். அது மட்டுமல்ல அன்பர்களே, இந்த இரவுகள் 10 இரவுகள், இந்த இரவுகளை அல்லாஹ் எப்படி வாக்கி வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், லைலத்துல் கத்ர் இரவை நாம் எல்லாம் தேடுகின்றோம், தேடி பெறுகின்றோம். ஆனால் இந்த 10 நாட்களையும் அல்லாஹ் இந்த இரவுகளை எப்படி ஆக்கிட்டான்னு சொன்னா, அல்லாஹ் இந்த இரவுல ஒரு இரவுல நீ வணக்கம் செய்யறேன்னு சொன்னா லைலத்துல் கத்ர் உனக்கு கொடுத்துட்டேன்றான் அல்லாஹ். அதனால் அன்பர்களே, இந்த இரவு அதனால் அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல இந்த இரவை அல்லாஹ் ஓக்குகின்றான், இந்த நாட்களை அல்லாஹ் ஓக்குகின்றான். நிஜமா சொன்னாங்க, எல்லா நாளையும் அல்லாஹ் தாங்க படைச்சான், எல்லா மாசத்தையும் அல்லாஹ் தான் படைச்சான், படைச்சவன் ரப்பு தான், காலிக் ரப்பு தான். ஆனால் அல்லாஹ் சில இரவுகளை அல்லாஹ் விரும்புகின்றான், அல்லாஹ் சில மாதங்களை அல்லாஹ் விரும்புகின்றான். எல்லா இரவையும் படைச்ச அல்லாஹ் இந்த 10 இரவு அல்லாஹ் விரும்புகிறான். எல்லா இரவையும் படைச்ச அல்லாஹ் ஷபே பராத்துடைய இரவை விரும்புகின்றான். எல்லா இரவையும் படைச்ச அல்லாஹ் ஷபே கத்ருடைய இரவை விரும்புகின்றான். அதனால அல்லாஹ் எல்லாவற்றையும் படைக்கின்றான். ஆனால் சில இரவுகளை, சில மாதங்களை, சில நாட்களை அல்லாஹ் விரும்புகின்றான். அப்படி விரும்பிட்டான்னு சொன்னா என்ன செய்யறான் அன்பர்களே? அந்த நாளை மகத்துவமிக்கதாக அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான்.
நிஜமா சொன்னாங்க, ஒரு இரவை அல்லாஹ் முகத்தஸா ஆக்கிட்டான்னு சொன்னா அந்த இரவு எவ்வளவு பலன் பெறுதுன்னு சொன்னா, ஒரு வலி அல்லாஹ்வுடைய நேசர் அவரை அல்லாஹ் விரும்பி விட்டான்னு சொன்னால் அவரை நீ பிடிக்கும் போது என்ன கிடைக்கும்? ஒரு நோன்பு பிடிச்சேன்னு சொன்னா அல்லாஹ் ஒரு வருஷத்தினுடைய நன்மை அல்லாஹ் உனக்கு கொடுக்குறான். ஒரு வலியை நீ பிடிச்சேன்னு சொன்னா நன்மை அல்ல, அங்க ரப்பு உன்னோட ஆயிடுறான்னு சொன்னாங்க. ரப்பு உன்னுடன் ஆகி விடுகின்றான். வலியில என்ன கிடைக்குது? வலியின் மூலமாக வலியுல்லா உனக்கு என்ன கொடுக்கறாங்கன்னு சொன்னா, அஹ்லுல்லா உனக்கு என்ன கொடுக்கறாங்கன்னு சொன்னா, அஹ்லுல்லாக்கள் உனக்கு அல்லாஹ்வை தருகின்றார்கள். இரவு, இந்த இரவு 10 இரவு நன்மையை கொடுக்குது. இந்த 10 இரவு உனக்கு ஒரு வருஷத்தினுடைய நோன்பை கொடுக்குது. இந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு உனக்கு கொடுக்குது. அஹ்லுல்லாக்கள், அல்லாஹ் வாலாக்கள், சூஃபியாக்கள், அன்பர்களே, அவர்கள் நமக்கு அல்லாஹ்வையே தருகின்றார்கள். அல்லாஹ்வை உடன் வைத்து வாழக்கூடிய நசீபை தருகின்றார்கள். பாட்டு பாடும்போது ரசூல் மௌலா வந்தாஹா என்ன அவர்கள் கட்டிப்பிடிச்சு அழுதாங்க. அன்பர்களே, அந்த கலாமிலே எதை பார்த்தாங்க? அல்லாஹ்வை உடன் வைத்து பார்க்கின்றார்கள். நம்முடைய ஷேகுடைய அவருடைய காதல் கவிதைகள் படிக்கப்படுகின்ற பொழுது அங்கே நாம தெரியல, முன்னாடி இருக்கிறது தெரியல, அல்லாஹ் தெரிகிறான். அன்பர்களே, அல்லாஹ் தெரிகிறான். அதனால் அன்பர்களே, அஹ்லுல்லாக்களுடன் வருகின்ற பொழுது 10 இரவுல அல்லாஹ் நன்மையை கொடுக்கிறான்னு சொன்னா, அஹ்லுல்லாக்களுடன் வருகின்ற பொழுது அந்த அல்லாஹ்வே நமக்கு கிடைக்கின்றான். அதனால் அன்பர்களே, இந்த இரவுகளை நாம் பயன்படுத்த வேண்டும். அதைதான் சொன்னார்கள். அதனால அவர்கள் முகத்தஸானவர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய இபாதத்துகள் எப்படியாக இருக்கும்? இந்த இரவுல வைக்கும் போது ஒரு வருஷத்தினுடைய நன்மைன்னு சொன்னா, ஒரு வலி அவர் செய்கின்ற இபாதத், அவர் தொழுகின்ற தொழுகை, அது எதுவாக இருக்க முடியும்? வலியுடைய தொழுகையே இப்படி என்று சொன்னால் நபிமார்களுடைய தொழுகை எதுவாக இருக்கும்? அஹ்தாபுகளுடைய தொழுகை எதுவாக இருக்கும்? கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை எதுவாக இருக்கும்? அவர்களுடைய இபாதத்துகள் எதுவாக இருக்கும்? அதனால்தான் அன்பர்களே, அல்லாஹ் பிரித்து காண்பிக்கின்றான். அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், நபியே நாயகமே நீங்கள் சொல்லுங்கள். குல், நபியே நாயகமே நீங்க சொல்லுங்கன்றான் அல்லாஹ். அன்பர்களே, குர்ஆன் என்ன சர்க்கார் சொன்ன கவிதையை சொன்னாங்க. நான் நபியே நாயகமே யா ரசூலல்லாஹ் உங்களுடைய கவிதையை, உங்களுடைய அழகை, உங்களுடைய சிஃபத்துகளை நான் வர்ணிக்க நாடுகின்றேன். நான் எழுத தொடங்குறேன், ஆனா என்னுடைய கை நடுங்குது, என்னால எழுத முடியல. காரணம், நான் என்ன பார்க்கிறேன்? உங்களை முழுமையாக அல்லாஹ் குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் வர்ணித்து விட்டான். குர்ஆனை திறந்தோம்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பிச்சு வன்னாஸ் வரைக்கும் சர்க்கார் சொல்றாங்க, எங்க திறந்தாலும் அலிஃப் லாமா இருக்கட்டும், சயகூலாக இருக்கட்டும், எந்த சூறாவாக இருக்கட்டும், அங்கே என் நபியுடைய புகழ் இருக்குதுன்றதை பார்த்தார்கள், நமக்கு கற்று தந்தார்கள். அதனால் அன்பர்களே, யாரு புகழ்ந்தா? குர்ஆன் புகழ்கின்றது. என்ன காமிக்கிறாங்க? அதுல அஹ்லுல்லாக்கள் நமக்கு சொல்லி தருகின்றார்கள். முதல்ல நபியை புகழ்ந்தது யாரு? அல்லாஹ் புகழ்கின்றான். முதலில் அல்லாஹ் புகழ்கின்றான். அதற்கு பிறகு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஈசா நபி வரை புகழ்ந்து கொண்டே வந்தார்கள். எல்லோரும் புகழ்ந்தார்கள், எல்லோரும் புகழ்ந்தார்கள். நீ ஆதமியாக இருந்தால், நீ ஆதமுடைய மகனாக இருந்தால் நீனும் புகழ வேண்டும். அதனால் அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நபியாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்பவர்கள் தான் உண்மையிலேயே மூமின்களாக இருக்க முடியும். அதனால் அல்லாஹ் சொல்றான், குல் நபியே நாயகமே நீங்க சொல்லுங்க, இன்ன ஸலாத்தி என்னுடைய தொழுகை, என்னுடைய தொழுகை. ஜமா சொன்னாங்க அங்க ஒரு பெரிய நுக்தா. அல்லாஹ் அஸ்ஸலாத்து லில்லாஹ் அல்லாஹ் சொல்லல, அன்னுசுக்கு லில்லாஹ் அல்லாஹ் சொல்லல, அல் மஹயா லில்லாஹ் அல்லாஹ் சொல்லல, அல் மமாத்தி லில்லாஹ் அல்லாஹ் சொல்லல, ஸலாத்தி ஏன் தொழுகைன்னு சொன்னாங்க பெருமானார். ஏன் தொழுகடா? ஏன் தொழுகை? ஏன் தொழுகை? ஏன் குர்பானி? ஏன் வாழ்க்கை? ஏன் மௌத்து? இதெல்லாம் அல்லாஹ்வுக்காக. அங்க என்ன? வெறும் தொழுகை அல்ல. ஏன் வெறும் தொழுகை உண்மையான தொழுகையாக ஆக முடியாது. அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, நமக்கு என்ன சொன்னாங்க? நீங்க எப்படி தொழுவணும்? சஹாபாக்கள் கேட்டபோது பெருமானார் என்ன எப்படி தொழுவணும்? அங்கேயும் ஒன்று சொன்னாங்க, நீங்க எப்படி தொழுவணும்? நான் எப்படி தொழுகிறனோ நீ அப்படி தொழுவு சொல்லல ரசூலுல்லாஹ். நான் எப்படி தொழுகிறனோ நீ அந்த மாதிரி தொழுவு அப்படின்னு சொல்லி இருந்தால் எஜமா சொன்னாங்க, ஒருத்தரும் தொழுகையாளியா போயிருக்க முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையை யாரும் தொழ முடியாது, எந்த மூமினும் தொழ முடியாது, எந்த குதுபும் தொழ முடியாது. ஏன்? அது ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை. ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையை யாருமே தொழ முடியாது. என்ன சொன்னாங்க பெருமானார்? ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி தந்தாங்க? நான் எப்படி தொழுகிறனோ அப்படி இல்லப்பா,
நான் தொழுகிறத நீ எப்படி பார்க்கிறியோ அப்படி தொழுதுக்கோன்ட்டாங்க. நீ எப்படி பார்க்கிறியோ அப்படிதான் உன்னால சொல்ல முடியும். காரணம் என்ன? நான் எப்படி நிக்கிறேன் வெளிரங்கத்துல அது உனக்கு தெரியும், அதை உன்னால் பார்க்க முடியும். நீ அப்படி தொழுதுக்கோ, உன் தொழுகை அல்லாஹ் ஏத்துக்குவான். நான் எப்படி ருக்கு செய்யறேன் அதை உன்னால பார்க்க முடியும், அந்த ருக்குவை நீ செய், அல்லாஹ் உன்னை ஏத்துக்குவான். நான் எப்படி சஜிதா செய்யறேன் அந்த சஜிதாவை நீ பாரு, அந்த சஜிதாவை நீ செய், அல்லாஹ் உன் சஜிதாவை கபூல் செய். சஜிதா முடியாது. காரணம் என்ன? காரணம் என்ன? அன்பர்களே, நாமும் கியாமல நிக்கிறோம், ரசூலுல்லாஹும் நின்றார்கள். நாமும் கியாமல நிக்கிறோம், ரசூலுல்லாஹும் நின்றார்கள். அந்த கியாம், அந்த இபாதத் நம்மை பாதுகாக்கின்றது. அந்த இபாதத் அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது. அந்த இபாதத், அந்த கியாம் நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது. ஆனா எஜமா சொன்னாங்க, ஓ கியாம் உன்னை பாதுகாக்குது, ரசூலுல்லாஹ்வுடைய கியாம் ரசூலுல்லாஹ்வின் மீது குர்பான் ஆகிறது. யா ரசூலல்லாஹ், நீங்க நிக்கிறீங்களே, உங்க மேல நான் அர்ப்பணம். யாரு சொல்றா? கியாம் சொல்லுது, ருக்கு சொல்லுது. பெருமானார் ருக்கு செஞ்சாங்க இல்லைங்களா? நாமளும் ருக்கு செய்யறோம். நாம ருக்கு செஞ்சு அல்லாஹ்வுடைய முகர்ரபீன்களாக போறோம். சஜிதா செஞ்சு நாம அல்லாஹ்வுடைய முகர்ரபீன்களாக போறோம். அந்த சஜிதாவின் மூலம் நமக்கு நன்மை, அந்த ருக்குவின் மூலம் நமக்கு நன்மை. பெருமானாரும் ருக்கு செய்தார்கள். ருக்கு வந்து சொல்லுது, யா ரசூலல்லாஹ் நான் உங்களுக்கு அர்ப்பணம். சஜிதா சொல்லுது, யா ரசூலல்லாஹ் நான் உங்களுக்கு அர்ப்பணம். காரணம் என்னவென்று சொன்னால், இபாதத் நமக்கு தேவை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டுதான் கியாமும் இருக்கின்றது, சஜிதாவும் இருக்கின்றது, அத்தனை இபாதத்துகளும் இருக்கின்றது. எனவே அன்பர்களே, அவர்களுடைய இபாதத்தும் நம்முடைய இபாதத்தும் ஒன்றாக ஆகவே முடியாது என்பதைத்தான் எஜமா சொன்னாங்க. குல்னு சொல்லி, நபியே நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லிடுங்க, என் தொழுகை வேற, என் நுசுக்கு வேற, என் ஹயாத்து வேற, என் மமாத்து வேற, அதை உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு பெருமானாரை நான் அல்லாஹ் படிக்க சொன்னான். பெருமானாரும் படித்தார்கள். சொன்னார்கள் என்னுடைய தொழுகை. அடுத்து சொன்னாங்க என்னுடைய நுசுக், என்னுடைய குர்பானி. அன்பர்களே, என்னுடைய குர்பானி. குர்பானினா என்ன? எஜமா சொன்னாங்க, குர்பானி என்பது என்ன? இப்போ குர்பானினா என்னங்க? ஷரியத்துடைய குர்பானி. ஷரியத்தில் குர்பானினா எதுக்கு சொல்றது? லொகத்தில் குர்பானினா எதுக்கு சொல்றது? ஷரியத்தில் குர்பானி என்பது குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட ஒரு பிராணியை அல்லாஹ்விற்காக வேண்டி அறுத்து பலியிடுதல். இதுதான் ஷரியத்தின் படி குர்பானி என்பது. ஷரியத்தில் குர்பானினா என்ன? குறிப்பிட்ட நாட்களில், அதாவது துல்ஹஜ் மாசத்தினுடைய 10, 11, 12ஆம் நாட்களில் இந்த பிறையில பகல்ல அவர்கள் அறுக்கிறார்கள். எந்த பிராணிகளை? குறிப்பிட்ட பிராணிகளை. அந்த 3 நாள்ல அறுக்கிறாங்க. குறிப்பிட்ட பிராணி, ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற இது போன்ற விஷயங்களை அல்லாஹ்விற்காக அறுக்குதல். இது ஷரியத்தின்படி இது குர்பானி. அன்பர்களே, இதுல சொன்னாங்க எஜமா வேற அறுக்கிறாங்க, ஒட்டகத்தை அறுக்கல, மாடா அறுக்கல, ஆடா அறுக்கல, விலை உயர்ந்த எவ்வளவு பொருள் அறுத்தாலும் அது குர்பானி ஆகாது. அது மட்டுமல்ல, ஒரு மனுஷர் துல்ஹஜ்ஜினுடைய புற 5ல் அறுக்கிறாரு நாள், அப்ப ஆகாது. வேற மாசத்தை அறுக்கிறார், அது அந்த குர்பானியாக போகாது. அந்த நாட்களிலே செய்யப்படக்கூடிய அந்த நுசுக்காகிய அந்த குர்பானியாகிய அந்த அமல் வேறு நாட்களில் நிறைவேறாது, வேறு பிராணிகளில் நிறைவேறாது. இது ஷரியத்தினுடைய பார்வையில் இதுதான் குர்பானி என்று சொல்றது. அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் செஞ்சாங்க. அன்பர்களே, இன்னொன்று லொகவிப்படி என்ன? அதுக்கு காலம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, காலம் இல்லை, குறிப்பிட்ட நாட்கள் இல்லை, குறிப்பிட்ட ஜான்வர் இல்லை, குறிப்பிட்ட விஷயங்கள் இல்லை, நேரம் இல்லை, குறிப்பிட்ட பொருளும் இல்லை, எதையும் தன்னையும் அல்லாஹ்விற்கு அர்ப்பணமாக்குதல். அன்பர்களே, மகான்கள் அவுலியா அல்லாஹ்கள் எதை செஞ்சாங்கன்னு சொன்னா, நாம இதை அறுக்கும்போது சுன்னத்தை இப்ராஹிம் என்று சொன்னாங்க பெருமானார். நீங்கள் இந்த நாட்களில் செய்வீர்களே ஆனால் இது சுன்னத்தை இப்ராஹிம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச சுன்னத்தாக இருக்கும். அவங்க என்ன செஞ்சாங்க அன்பர்களே? அவர்கள் 2 சுன்னத்தையும் நிறைவேற்றினார்கள். அவங்க ஒரு ஆடை மட்டும் அறக்கல்ல, முதல்ல அவர்கள் தன்னையே அல்லாஹ்விற்கு அர்ப்பணித்தார்கள். நெருப்புல குதிச்சாங்க அல்லாஹ்வுக்காக, தன்னையே இல்லாமலாக்கினார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். அதனால் அன்பர்களே, அவுலியாக்கள், அஹ்லுல்லாக்கள், சூஃபியாக்கள் இந்த குர்பானியை மட்டும் செய்யறதில்லை, இன்னொரு குர்பானியாகிய தன்னையே அல்லாஹ்விற்கு அர்ப்பணமாகக்கூடிய அந்த குர்பானியையும் அவுலியா அல்லாஹ்கள், அஹ்லுல்லாக்கள் செய்தார்கள். எனவே அன்பர்களே, எஜமா சொன்னாங்க, எஜமா துவா செஞ்சாங்க,
அவுலியாக்களுடைய பொருட்டினால், நபிமார்களுடைய பொருட்டினால் இந்த குர்பானியை செய்கிற நாம் அந்த குர்பானியையும் செய்வதற்கான தௌஃபீகை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நம்முடைய குர்பானிகளை அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. நிஜமா அவர்கள் மூலம் 100 ஆண்டு காலம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இந்த குர்பானியை பற்றிய செய்திகளையும் அஹ்லுல்லாக்களுடைய செய்திகளையும் 100 ஆண்டு காலம் அவர்களுடன் அமர்ந்து கேட்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆகிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله، لا إله إلا أنت يا الله. أستغفرك يا الله، أستغفرك يا الله، أستغفرك يا الله، أستغفرك يا الله، أستغفرك يا الله. أستغفرك يا الله، أستغفرك يا الله، أستغفرك يا باقي، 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 أستغفرك يا باقي. أستغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم الخالق الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحميد المبين الحسيب الجليل الكريم الرقيب المجيد الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدي المعين المحيي المميت الحي القيوم الواحد المالك الواحد الاحد الصمد القادر المقتدر المقدر الغافر الرحمن العاقل الظاهر الباطن الوالي المتعالي التواب المنتقم العفو الرحمن ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور وأتوب يا الله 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 يا باقي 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 صلى الله على سيدنا محمد الشكور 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 وسلم عليه الله والله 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 والله
اللہ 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 الفاتحة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على اللهم ربنا أوصل ثواب ما قرأنا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا محمد المصطفى صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصلحاء أجمعين ثم إلى أرواح آباء النبي صلى الله عليه وسلم أمهات النبي وأزواج النبي وأولاد النبي وجميع أصحاب النبي صلى الله عليه وسلم خصوصا إلى روح سيدنا علي كرم الله وجهه الكريم وسيدتنا فاطمة الزهراء سيدنا إمام الحسن إمام الحسين وجميع شهداء كربلاء خصوصا إلى روح سيدنا شيخ عبد القادر جيلاني غوث العالم خواجہ معین الدین الاجمری نظام الدین اولیاء جمیع اولیاء کو جمیع مشائخ حضرت نوری شاہ علیہ معارف الدین منیر الدین رضیہ سلطانہ صدیقہ ابی السید شاہ محمد عمر عامر کلیمی امی سیدہ ممتاز بیگم قاماز شہناز بیگم اختر کوثر حمیدہ خانم قیومی شاہ سید احمد صاحب شہناز ثم الى روح حسن مولا شیخ علی شاہ ذاکر علی شاہ شاہ شوکت تجمل ولی المعز ثم الى روح سید محبوب صاحب مشتری بیگم خصوصاً الى روح اسماء فاطمہ اللہم اغفر لها وارحمها وکفر عنها سیئاتها ادخلها فی جنات الفردوس ثم الى روح لیاقت ثم الى روح عطاء الرحمن ثم الى ارواح من مات فی سلسلتنا الى یومنا هذا جمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات ربنا تقبل منا انك انت السمیع العلیم وتب علینا انك انت التواب الرحیم اللهم ربنا اشفی اللهم ربنا طول حیاته وانفعنا بطول حیاته اللهم اشفی مرضانا كلهم اللهم ربنا اشفی عبد الرافع شفاء كاملا عاجلا مستمرا اللهم احفظه اللهم طول حياته اللهم اشفي مرضانا كلهم اللهم اشفي مرضانا كلهم اللهم طول حياتهم إنك على كل شيء قدير اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله